واحد الخطرة يا خوتي، واحد السيد سموه بوعلام يخدم براح في العراس، ساعة ساعة يجي عرس، يعيط لشي صحاب، allô oui عندنا عرس à 6h في البلاصة الفلانية، allô oui عندنا عرس، contact هو ال patron هو ال boss. خطره راحوا يخدموا فيه عرس، هذاك العرس اللي راحوا يخدموا فيه مولا ما دايرش الدار مسكين ماشي مكملها، طلعوا غير مع السلوم، اللي يجي سوبر مع السلوم، اللي يغني منارفي طالع مع السلوم، كاع الناس اللي معروضين مع السلوم، صح بدات la soirée صح صح. وهذا بولام عنده option، كل ما يعيط له واحد يقول له غير براح ارواح ارواح، يدير كيما هكا يقول للشاشره هذوك اللي ماشي سيري معايا صغير صغير. هذه ال option تاعه. عيط له واحد براح بديمين، هذيك بديمين كي جاي براح بوعلام راهي براح. هادي صاحبي مشيت ماشي من البوني، البوني في الحمام، لا لا مشيتي منا، هادي منا انت الاخر، هادي هو راسك، لا راهو كاش براح. بوعلام كره بان له شعل كارو، شي قال هذا عرس هادو يلاه استغل هادي استغل، طاح في هذيك الفرصة. بوعلام كي طاح في هذيك الفرصة كان شي كارو، كي شعل كارو الكارو في الحيط، بوعلام هو كيما هكا. شاف واحد السيد البراح راه تحت البراح، طلعوا راني نقول لك بالكلمة شوف بوعلام طالع بداري. بوعلام حلف اللي البلاد ما يقعدش فيها، دار ال passeport وجا رايح لفرنسا. كي قد راه piste في l'aéroport تاع اورلي في فرنسا، قال له dites-moi monsieur بوعلام expliquez-moi c'est quoi la profession تاعك دات براح، c'est quoi براح؟ بوعلام ايوا 600 euros، attention خاطر هو حوس عليها la profession تاع براح، شافها كاع في les professions ما كانش، شافها في les magiciens ما كانش، قال له قول لي هادي براح، عطيني 100 اورو. قال له هادي 100 اورو، قال لك سمو، قال له سموني سيرجي، قال له هي سيرجي خويا ولد فرنسا اللي استعمرتنا وخرجت فينا البرجي، هاو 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 هاو، يحيى فرانسوا، يحيى فرانسوا اللي داخله غير costume تاع la soie، ويحيى les Algériens و les Tunisiens و les Marocains من هاك وهاك جينا، والله ما رانا رايحين حتى تبني شباري. بوعلام مسكين ضرب كاع باري على كرعيه ما عندهاش وين يروح، الصباط تاعها تقطع، كان في واحد الصوت على 9 تاع الصباح، شافت واحد القاوريه عجبها بقات تطلع فيه من الصباط حتى لراسها، قالت له s'il vous plaît votre numéro، عطاها ال numéro. القاوريه راحت فرحانة مسكينه عندها 80 عام، كي حلت ال chiffre باش تعيط لها تلاقات 40، عطاها ال numéro تاع الصباط. بوعلام دخل بدا كيحوست على داكشي، قال بالك عطاني تاع les gendarmes تاع باري ولا تاع les pompiers، حوست كاع ما كانش 44، كان 17 وكاع وال 14. دخل لواحد ال restaurant يعرف غير اللوبيا، كي جمع قال اللوبيا زعما، جاب له اللوبيا. وحدينا كانوا مليح en famille مريحين، عيطوا لهذاك ال serveur قالوا له garçon s'il vous plaît un autre plat، جابوا لهم نقول لك plat فيه المشوي ولا salade ولا بوعلام عيط لك سلام راه صاحبي راه نجيب لهم encore ولا تجيب لي encore صاحبي encore جيب لي encore، زاد اختي تاع لوبيا كانت ولا بوعلام كل ما خلص ما والو، بقى يدور سمع راني نقول لك هذاك الاوبيرا يغنيو، دخل قال بالك ما naviguer معاهم قرقاب ولا اللعب كيما هذاك l'artiste اللي كان يغني يدير تما l'opéra، عجب ال public، ال public شاف عليه encore encore، بوعلام ثاني كاين اللوبيا، هات اللوبيا هي encore. خطره بوعلام بغى يشوف خدمة، واحد العربي قال له بوعلام قال له دبر لي خدمة، دبر لي خدمة، قال له هو قال له شنو تعرف دير؟ قال له انا نلعب الموسيقى قرقاب ودربوكه، قال له غادي نشوف لك خدمة مع الحارس الجمهوري داوه. هذاك ال chef d'orchestre تاع الحارس الجمهوري قال بوعلام قال له غادي poser لك 3 questions، قال له لو كان غادي تجي عندنا الوزيرة تاع الروس شي غادي تلعب لكم instrument؟ قال له الموسيقى تاع الروس باينة هذه. قال له لو كان غادي تجي عندك الوزيرة تاع المالي شي غادي تلعب لها؟ تلعب لها تاع المالي. لو كان le temps اللي غادي تجي تاع الروس غادي تجي تاع المالي في خطره شي تلعب لها؟ سهلة هذه، قلبي بغات بيضاء زرق على جات هذا.